Roja xeba gelî temaşevanên hêjaz xêr hat nema dikin ber ekranê Lalış TV. Çawa hûn temaşe dikin gera me li qeza nû ji nû girdê berdewam e. Emîr Odîsa hûne mêvanê şeherê Perevozê. Taybet mêvanê em tu ca ji diçin bê tirêx malagiya tu ca tu tişt nabe. Emîro mêvanê apê ezîzin ezîzê apê îsko pîr pîrê xana xaniyan. Em ê axaftin çikim gelo apê ezîz ji ku dayîkê bûye çawa mijûl dibe ji çi manê be hatiye de ketiye be. Apê ezîz rojava xêr be. Serçavê min rahatine şome îro gez hûn hatine bûne mêvanî min xalê min razî ve bike hûn xaxa bira Lalış TV xweş be me rahatimê neynika milletê êzîxanê gişkî ye Ez îro şome wekî ez bûme mêvanê we hûn bûne mêvanê min. Xwedê saeta baş bide we em gelekî razî ne. Apê ezîz hebekî me re behs bikin apê ezîz kê ye ji ku dayîkê bûye behsa jiyana xwe. Erê Sûrînê bira ez xaxa kalbavê min ji yalê Qersê hatine derbas yalê Ermenistanê bûne, em ça hatine, rayona Eşmezînê gundê Saxunkê de mane. Remetiye bavê min tîba şeşa, emrê xwedê hate ser, em wî gundê Saxunkê de, lê remetiye kalkê min efoyê nevo, em xay kirin, mezin kirin, remetiye diya min, diya min qîza Aliye pîrê Omerê xala biska xwe spî da ser me em sê bira çar xuşk bûn niga reme rê miriye êzîxanê gişkî bûye jî birê min ê mezin kerem emrê xwediyan ye eva heyt sal pêş da mirazê birê min jî eva çar sal pêş da emrê xwedê hate ser ji biratiye ez tenê ma me Hayastanê em heywên ve mijûl dibûn Bostan va mijûn dibûn. Bele, de em ê helayê derbazî ye. Ermenistan ve vegû hûn ji Qersê hatine. Erê. Nay bîra we mezinî ve were negotine Qersê kîjan bajarî yan kîjan nayê, kîjan gundî hatine kalbavê we? Ez zaxa kuraniyê nizanine min bavê xwe zûnda kiriye remediyê kalkê min gilî dikir digo em Qersê hatine ji Qersê em hatine gundê Gelto naya Telînê. Ez wira bûm me. Tîva pêncî şeşa Ama Qersê hatine, hatine gundê Gelto. Erê, hatine gundê Gelto. Gundê ev, Qirmizlî, Qirmizlî. Navê gundê wan Qirmizlî bûye. Wextê derbas bûne hatine Gelto, ez wera Gelto bûme. Erê, ew dî pêşiya me bûye. Wextê ez tîva pêncî şeşa diya xwe bûme, 19 sektembrê birê xwe rabêjim, ya ji Gelto em hatine naya Eşmezînê. Pêncî şeşa, ez çilî bûm em hatine wira. Bavê min em çend sala Saxunkê de mane, gundê me da şofirê pêşî remetiye bavê min bûye. Ki rûza wî gewê berê, pîsya tazîn. Şofirê gund bûye, bavê min elekî bêkî bû pişika da. Çend sala çû sanatoryayê, elî de berê Sûrînê bira doktorî kêm bû. Erê. Ama lakiye kî mêziyan nexweş diket, O, duga yan serma kir, yan satır cemi bu. Eri, nunun kadi dünya nuga şey. Eri, eri, nuga gela farkı ye. Bele, abi aziz, jiyana ve Ermenistan'ı çağ derbazdı bu. Zav baş, çel mal stufkani, meritxane cinare me bu, nem arse bera tarih bu, roze, rozya, ayt, arafata, Dağıtın me ocak siyar dikir, dağıtın seri haber ocakı ayda izdiyip dağıcı, arda ayıkırdı neviyici. Le beri baş bu, Leyla Qadir bu, ez bu me ne bu me, men roji girtiye. Hatta roja i roji, roji khaya izdiyip, kırdı neviyici dikirem. Abi aziz, em tabi başka başka kesa hepeyvina çay dikin, hene gel hep pırs ki can emni karım bine on kesa, le Hûn wek tirêx mala adiya, pirsaka wa, qerarê rojiyê me, çine, ça gere rojiya bigirin, ça rabine, şîv, paşîva xwe bine derbas kirine? Xwe salê de du rojiyê me hene, ayda êzdît,
وقت هم دگرن از خواه زور و بومیجی عیدی من گلکن اری در عیدی من گلکن اری لید بری بری دا گرتن نگاه جا عیدا چارشه ما سور در کتیه گل زیده بونه نه قرار روشی گرتنه قرار روشی گرتنه چاو هم روشی خواه دست بیده کن فطار شیف به ام ساعت رمه ری مزنی مه به ام ساعت بربانگی پینجا راد بون کالکی به هم هشیار دکرن من نان خواد دخار کی جانی راد بود شوشخلا خوا کی جانی زار بود راد زا ایجا بری خواه را بیشم روزی وقتی مه دگرد رمت یک کالکی من دگو لو دگو لوره از بنده رمت روزی یا نا تی بیرا منو چاقی ایجا دوگالا زمان خدر که مری روزی گرتی زمان آن سپید و قلص پید کد لیکی جانی وکی دق دقا همه زار بون بیر دکرن او دکرن ندی او دوی او نشانگه سر زمان ندما اول رمتی کالکی من امین کرنه ام دمان حتی ساعتا لی گرکی فطار خاصا بکی دوی نه تعریبه نه اما چا روچو آوا روچو آوا و چاقی دی ساعتا شش یا ایز دید هنگی زو فطار دکرن پینجا لی آخر در نبی دی ساعتا شش وان درا روز دریجن روز دریجن حتی نگازی او قراری می هنه لی کی جا بله وکی اونی ببارینن کنگی وکی روژی ها دگرن ایز نه او کسی هی کشان روژی گرتی ها یعنی دست پر کنگ روژی گرتی ها سویزو یا نیو رو به دست خوش که یا سچه به خواب شو ایز نه او کسی هی هی لی دکاری چا بنده ها بود دوچو سر خواتا خو نو باق بخشی خواه لگه دست خواب بشوی لگر که دشتر نیست زاری ته دار که چیه؟ دار که چیه؟ گر که بردران نیخواه را نکی گر که سر زاری ته ده دشتر نیچه تو کاری دست خواه سر چای بخواه بشو لیخواه سالا نه او دست دست دوره اره چو ایواری وقتی ته فطار دکر اصلا سر دا دکر سر چای بخواه دشوش مچو سر خواه بر اوجا خواه دایدنی باشه داد فطار دکر هیا وکی دعوا یا همه تایبت یا روژه با کینگ راد بی روژه اصلا گره که دعوا بکی پاشه روژه بگری دا می بر روژه ام خواه خواه بر روژه خواه دعا کریه رمت یک کال که من اوچاقی وقت روژه روژه ها می اوچا خواه سیار دکر می تو سری خواه بر داینی رمت یک کال که من دعا دکر قول بو مثلا دب بو دعا سبری بو چه بود دگوت بپاشه نان خواد خور ایجا پای مزنی خور را راست بریمن دکر پاشه بریمن ایدنه که ایجا نگازی سری هات یه سر من لی از خواه خواست زاروت یا خواد ها ناوه مرید خانه دا بومه سرشین شایا بومه راست ایجا ده پرسا کردن دا از خواه پیری خان و خانی همه ورا ده مدی تب ملت سابونه هنکی که ماسیا شیخ پیرا کتیه دا ایدی جیناردی که گازی می دکن تیوان نوت چارا دا از دروازی برا عرد و رسیتی بو من نیجنی نو گرا دی چقا تا او مری ها بونه تمام من بور کریه بن اصا یعنی وکی اگر فرز دزدامون ارتیا تنه تنه یه لی از چه دکم سورین برا پی زاری پی زاری طریقا فرزی دکم چا؟ طریق مثلا جامیر هیجا آب نیر خود خیرا متا خانی قبول که ایش خانی آب عامی گازی میکریه من هیجا سر تخت چه دعا کریه پی زاری طریق آن فرضی کریه لی چه راسته چه راسته ارتا مرید خانی مال آدیا دا گره که دست دامن هبه گره که فرضی آن هبن هر مال که مرید ها اره فرضی آن هبن فرضی آن هبن دیجا هیجا اما پرسام چرا گو مگو گنه که ماسی کتنی دا یه هنک چونه ترقیان چونه یوروپای هنک هایستانی مانه وان پاش وقتا جنه که او نخواستی کتی دا هنک نکارم بین گل جار بیجی از چا تب جینارتیه چومه هواریه لی خواهی مری مرید خانه گوتیه پیر عزیز تو ناو ملت دانی گرکی تو ناو تب شیخی من بی تب طریقا فرضی بی یا نو گرکی تا
تو یول ببی گله جی نگاه سابیه قوات آن نگزینه گازی بکنه هنگ جی دی طریقی آن چونه یوروپای نو ممری تخانه دا تر راست بشه منه که یه ویه لی از واقعی چتیم نمری تخانه منه لی لاوا دکن دوی گرگی تو بی مریه من بورکی ادی چمگی شیخانی زافه پیرانی نگی که ما گل پیرانی هیه لی خواه ویره نگرتیه مخواه خواه همه هایستان ایدا خواه ویره گرتیه هایستانیش من ترقتی کریه اساجی برا سر عرضی ورسیتی بله ارمنستان شین شایم یعنی چا درباز بون گوری دیتناوه چا قرار کال بابا شینی ما چا شینتی هواری گازی مثلا مالا یکی دا به سر تنه به وقت شینک دبو بر هواریات سکنین بر تبیرامن وقت مرید مر اش گندیا گندی دهاتن مثلا خواهی مرید دو جامیر دو سکنین بر وادانی دو گوتن بیره قایزی دگرتنه دستی خواه پیش دا بر به هواریات دو چون اش یال هواریاتی بر لید دزوراندن دهاتنه سرشینی شایی مجی ایسا شایی بری زب باش بون بری زب باش بون سه روزا شایی دکرن روزا پیشی سازبن دهاتن روزا گوشتی بون روزا ددا خاندی توفده بون روزا سیادی پاش بلاده بون تو چون بوگدانی سویتری بلاده بون لی نگاه گشکدی خواده مراز ازی خانه بکه همه تین که خواهی بونه شغل، عمل، گل بنده نکارا به دریج بسکنه دوات آدازی، شین آدازید، اما روکی دکن لب بری باش بود، بری سه روزا تی بیرامن ایجا جهال اگوکی دهات، زار اگ دهات سر جیر رودنش نویر بوشی کس امری مزن در بازی جوری دکرن قدر هبو، قیمت هبو، شرم هبو نوا ملت دا او هنگی دی چا هنگی سبک بیا تراز بیم سوی نبرا نونا بری نینه امین آقا بس برن سرمان پرسا هون کجان سال دکت نه روسیای تیبا نوت چارا اون تایبت هات نبی شهری؟ اره اما هات نبی شهری بله هجا وگو وکی شرم هبیه تواق هبیه مزن جوبی هبیه ایدی اون زده تر 25 سال برا جیان دکن چه فرقی داده ارمنستان شین شایی کینگ ارمنستانی داده در باز کرده او یه ناگاه برا روسیا فرقی آنه هنم؟ پس تیداقه فرقی نوینم وقتی ام هایستان دمان ایجا چند جهال داد نه برا ارسه تا خوبانا دوگو اها دوریندوان چوب بو ورز لینا بارکی برا هی قدر هیه چه قدر هایستان مکریه تبجینارتیه برا ازدیخانه او قدر دیسا برا هیه لیاپ از هجا وگو هنگ چکتی مستی ها بوی دا شرم ها بو شرم ها بو هری لین آگه او دشتا تی هلدانه کم زیده زیده تی هلدانه نو زب نه آتی هلدانه نه بر کی داری چا نگا مها بجن شایین ارمنستان کنگ درباز من سال نودی دو هزار یعنی هشته ای مخاخ او شایانا تماشا نکنه لی بله بله فهم داری برای چا اینترنت ایو گلک هنه تماشا دکن زیده گوون دیمه ده چون زیده بدنگ ده هاته گوتنه او شایی زف زف او گشک احال و جهال گشک دکتنه گوون ده گوون ده گران ده چون لی ناگا دیتنامن او گوون ده گلک کم بیه ده نابا شایی ده های شایی اکی گوون قینای لیست نجی معنای زانی چیه؟ معنای اوه بره دو چی زرنه چی تنی بو لیر سازبنده خواهد مرازی هم بکن نگاه زب یونیکای دازه گل جا کرانلی تا تینه ولی اوچه اگه تنی دو زرنه بو گل دنگ دو گوتن میری مزن کلفت روش همه ایزدیو ها بو کنجی ازدیکی خواهد کرن دکت نه گووندی ایجا یکی دگو یعنی لیوت گراند اوه هنه که ازدیتی بو
قراری می بود گل دنگ داد گوتنی لی نگاه نگی چا دوی صابری می نیه گد او کلامی بری هاتنه گاستنی بری میرو اگی کلام دو گود ایجا بر هف دزوراندن میری مزن امری مزن هف ادگراندن بارگی جار هب و قد سری ند ددانه سازبند ها سازبند و چاقی لیت خز و اگی بوگد کرنه گووندی راست اشخال آنجی و چاقی چهتن بود درج لیتان دعا بون لینگا زعفنه خواهی داز دیده که او چاق فرقی اوزانی چه بود گز نقشه ما ازدیا بود گز دنگویش بود گشگا دو لیب کلامی بری گل نگا نای خرش کرنی حیفا مریا تنی ویتی او کلامی بری ها بود وقتی سوا میرا سوا میرخواست ها دو گوتن او نگا گهات نه کیم تی نگلی کرن بله برو خواده ساعت باش ده بسری تنم پرسه کوا کنگی ام هل دن ناوی ملکی توست ام پیوار ناوی ملکی توست ام دست خاری خود خان البت ایزن کلفت دست خاری خواه کنگی ناوی توستی ملک هل دن یان دبین سبب کلفت زانی چه بیجم سبب کلفت کلفت میرا را دست خواه که روی خواه کرده میرا دست خواه روی خواه کرده لیا کلفت بسکه کلفتی بسکه خواه کرده مثلا سونده میرا دوی وقتی سمیل بر بیولایه میرا سمیلی خواست او دایه گرتیه سون خواریه دست خواه روی خواه کرده لی کلفت بسکه خواه کرده کلفت بسکه خواه یا کلفت جگه بیه یا میرا جی دست رو سمیل بیه بله وگو اون سال 1904 دا در بازی ورا بونه ورا بونه البت جیانا ورا جمعت همه الور ازدی خان همه چاو جیانا خواده کن بر ری و رزبتی شایی دوریوان چکاوی شیم به یان عید بن عرفات بن روژی بن تینه در باز کرنه بقرارتی تینه در باز کرنه اصه اصه چا هایستانی بیه نگاه سا بیه زانی نگاه چک که ماسی سوی برا تیدانه تنی هنه که گله که روژی ها ناگرن لیوی چاقی چوک مزن ها روژی دگرد چا قراره لی هنه که او او نگا برچی بونه بونه ها روژی ناگرن بری تیر بون بود نه تیر نه او چاقوه که ماسی بود دکار بون حتی ایواری تایخ کن نگاه نگاه تایخ کن او گجی او گز سوزن هم گفت سوزن وقتی در واقع یک دوی جامعه یک دوی هستم تو چرا روزی ناگری هم نکن جغاری بترکینم در با خواده یه وقتی روزی چار توب جغاره بکشینی روزا روزی قبیلا مریان نه نان نه آب نه جغاره تنه دلی مریا جی دا به مری باری سان باری اره باری ها مریا گر که به سبا دین خواه سبا عسکر نخواه اوه وگه روزی دگری روزی دگری سوا خواه دگری مثلا از روزی سه روزا روزی دگرم سر خبر اوجا خواه دایتنم یکی سوا بریخای مزن دگرم سوا بریخای ارتی یکیش پرا خواه دگرم راست رمه روی اوان به لحظ دو سوان دیسا روزی دگرم چنگی مه زاروتی دا تف گرتیه برا خود ساعت باش بده به سری تنبم او خواه عمر مزنن هلبت ورا ربش جهال ما چهانه زاب باش زاب باش وگه هاجی بمینه نخراوه مثلا سبا خواه بیشم از جهال به احال به گل قدری من دگرن تینه دستی من چون پیر مالا آدیا زاب باش من لحه قصورا یکی خراب جهال ازدیا ندیتیه ملای یک نیت ده دوی ماله ماله دو حموتی جی دبه دقه ما یک کنکی لنگی خواست شاش با بیشه لیگر گی دیبا بنکی اوی لنگی بی بنا راست کرنه وکی شاش نا بیشه هنکی دیبا با گریدائیه برای من بله آفی عزیز سال 2014 از باورم تی بیراوه اره چا رمر او وان ازدیا به وکی او را تمام خضا کرن گل قیزبوکی ما گلیا دا سوا ناموس ها خواویتن وکی دینگاه هستی جنبن
بین گاهی چی نبین ده زانی چه ورزیه نه ورزی نامده هیه مثلا باب خبر داده که باب گیده لیکرتیه لیونه گی نباشه سبا مملکتی از دیار اما من دوست او پرس بداوه هی فرمان اسپی کشان که چنان مملکت ما دین خوا بردانه چونه دین خریسیان خریسیان گرتنه بله البته اون طریق مال آدیا اف چه نخواشیه یعنی چه ماوی رچه واده چن یعنی چه گره که خواد بکرنه وکی اونا پاش دا بین دوی نیوی رجی مری بزورن نه درنگه ار نه پوش مونه البت فکری وی اون سر چاوی مراتن خودی و مر خوش بیله اون نینکا دینی ایز دیدن سبا ایورنه زانی چونه امشیخ پیرانازی ادی اصابیه ام سر شیناج دویجن سر شایاج دویجن گل جیابیه اثر تحقیق شینه رونشتی بومه ام وکی هورا من ملکی تاس هم کاسا ملک تاس ودخن مثلا دو حوکی نار دابن گه او 500 متر راد به سر پیاد سکنه لیو هر درانه بن از جار هی بیه مچوی ملی آنگرتیه مگوتیه اون هر دیمک وان 500 مری را تکارن هی دوست کالکی وایه راد من سر پیاده سکنن اون چرا نوی سک وقتانه اون نه لایقی وی جماعتی نه وکی نوی جماعتی دا گوشتنه اما اوه اوه اونا دوی هم خودی ناسن دیمه گم نه خودی نه ناسن خویی خودی ناس پیشی امن بله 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 ملی چار دوی نگاه صحابیه کس کی گله بنده جی هی بیه دوی تو شیرت آر منه که من شیرتی خواست جم دی بابا حل دایه دیجا گرگی دی بابا جی ایسا بونه وگی شیرتی چا قرار ایزدی مراد گوتنه گرگی وان شیرت بدانه دا پاپی عزیز دوری وی پاپی بکتی دوری بستان دار بکتی وکی جوان کسا که دین خواه گاست یا دین ایزدید گاست نه چونه دین ایزدان حل دانه وکی امر خواده جیتینه شیخ پیره ما چه ماده چون؟ حتی نگز او ریم نده پیش یه خود راز بیجم کیج ده چه اوجا قوان و قوان رازی به چمکی ازنامه تنه او یعنی حوان درامه باش قیه یعنی چوانا هر حد کی چه یکی ارمنی یا روس یا ملت اکی ماین فرقی فرقی های ویزام میزنه دینه ما دینه کی شرمیه دینه ما دینه کی تمزه اوانا دیوه که بابی خواه گاستنه ایزنامه تنه مرن وانا تسمیلی عرده کن تسمیلی آخه کن دی آخه هم باش قیه لیامه باش قیه او دا دروزگی وکی ام دویجر سته وانا در باز نابه سران در باز نابه امری مدا در بکی بیه برا بازار نیجنی نو گرده دا جامعه را که یاد گازی مکر رمه را شیخ کرمی به شیخ کرمی سلو باشه پرس کر تو کی چی گو خودی ناسه همه آفتو دا سکنان میجی نزان بو مخواه خواهی نزان بو دا سکنان دنه گو تمش کارنی نه لیتا چرا مال دا هیچ قاپیه مدا نگود اما وقت 6-7 کیلومتر چون ادی رمه ریش کرمی به پیازی هم خود دواتن هم نچون لی حتی نگاه از نچون به بله برای خود ساعت باش بده و پروگرامت سر داویا خواه سر خاطر خواه خوازم شامه و که ای رو امراست یوادنه میبانی و بونه میبانی من خود ساعت باش بده گلک راست از سوا لالیشتی بیه جنس خویا باش و را دخوازم امری باشور امری دریج خوازم برا آق امری و دریج به هون گل پرسی باش نوا ملتی دا در بازم گل جوان دچن معیان دکن گل پرسو حل ددن جمع که چه زانه هرکی پی زانبون آخوا از جانس آقا باش بورد خوازم برا لالشتی مراتمی خوش به رمه روی میرزه چولو بیجی میرزه چولو سبا ملت ازدی گله تشته که نیشانگه که باش کرد گله نو ملت ده بو قوات تا ملت ندگیشتی بچیا ورا بر زیارت خواه لی آنی هایستانی عرد
ارمنیا دا دانی نگاه گله که دی زانه جی، نزان جی، کسیب جی، دولتی جی نجات چند سری خواه بردایدنن خواهد ساعت باشده؟ اجاخ مال شیخ پیرا دا بود دیسا دو کنم وقت روژیا چل مال سترکانی جیناری می بود دادن سری خواه بر اجاخ دایدنین ادی نگاه تین سری خواه بر اجاخ خواهش دایدنن دشن ورا بر زیارتش دایدنن بله برا خواهد ساعت باش بده و خدا بکه اجاخ من قایم قدیم به نفای کنه آمین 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 خدا بکه زانه بون زیده به خدا اجاخ نکه بو اجاخ از اوی پرسیتر کار بیشم برا خدا ساعت باش بده و البت گوری اوی دا هیجم گو پرسه داویه پس خدا دیتا نکه سر چای مراتن اوی پرسه گوری دیت ناو وکی ملت من اوها هر پشتی 15-20 سال شونده زمانه بی خواهی کنه یا اوی بی هنده کرنه از حتی پی دشمیشیران وقتی هم حتی خواهی خواهی اوی نه دینی نه هم گره که خواهی کن گرگی که نو هم بزن سر ست پراسندی دقیم ده دونزده پراسند هنه که اول شیطی که بی لی گره که پراسندی لپی مزن وی بی خواهی کرنی سلف لپی مزن وی بی خواهی کرنی وکی اوا چند سال ست دو ست این سه سال ها که مزنی من خواهی کرنه همجی برج دارن گره که دست خدا خواهی کن جامعی رک برسه اگه در جامعی رک دبید او چیه دلا کفا دست خواه بکه دبید تواقا مالا منه و قدری منه دست مدن و بکر و یاره لباشی گره که هم خواهی خواهی کل بیبن و اگه دست خدا خواهی کن دست خواه برنده بله خواهد ساعت باش بدم گله که رازی نه بله تماشه این هجا و جارکیجی پروگرام مهات سر داویا خواه ام ببنم میوان آپ عزیز عزیز آپ ایسکو پیر پیر خانه خانیا من خبر دا در قدین دا زمان دا جیان آپ عزیز دا گوری زانه بونه خواه آپ عزیز مرا شروع وکر چه زانه بو چه کال بابا جرا دا بو لبر تن دکارم زده کم مقات دینی خوابن مقات زمان خوابن بیر نکن زمان ازدکی و دقیق خاطره با